عادي ما عنده حتى علاقة مع ليزيماج، يعني مع أنا وش هدرت مع ليزيماج، مع حتى الأفكار ديالنا كسوة تاعي ولا تاع مروان نقطعوا، يعني تنحوا منهم غير على حسب هما وش يخرج منهم. هدرنا على بوكو تشوز، قسمني على لو فوال اسكو داروه لك بسيف ولا نقطة non j'ai parlé mais j'étais fière de mon voile ça que ça me dit est-ce que tu as fait l'étranger tu n'as pas écouté non je respecte gal les femmes tablade comme les femmes algériennes je les respecte et je tiens à m'excuser pour ce qui a été dit vraiment حبينا نديرو حاجة مليحة حاجة تشرف بلادنا et tout mais الله غالب تخدعنا